چرا، یک دقیقه باشه، چرا قلف نی؟ چرا قلف نمیدی آدمه؟ ما واز کنم بلیتم. نه، اول چرا قلف نی؟ ما مرضیه قد تو نه مسخره بازی دارم، نه بس مسخره بازی. بیا ما در واز تو پرسم، اینا کیه که اینا آمده تو مسیج کرده؟ کیه اینا؟ اینا کیه استوریای تو ریپلی می‌کنه؟ آدمن، مخلوقات خود دیگه قد از من نه گپ بزن، نه امو. ناامید میشی نمیشی، هم گپ هستن. موبایل کار منیه. بیخی مرا نمیشی. همین زمین چک نشد که من همین زمین بود. شخصیت آدم بیخی می‌زنی خورد نی. دوستای ما سلام، امید است در هر گوشه از دنیا که هستین جور و صحتمند و سر حال باشین. دوستای عزیز، مرضیه رفت قد پشت بام. ببخشین دیگه، ما دادم چاکلیت بود. کالا شوشته رفته پشت بام که کالا رفته کنه. باز من همینجا در دلم گشت، گفتم باش که یک دفعه، خیلی وقت میشه که کامرا نرفتیم در سر مرضیه. البته مرضیه سر از ما زیاد رفته دیگه. گفتم باش که امروز هم یک کامرا برم سرش، می‌بینیم که اکشن مرضیه چی هسته. موضوع دوستای عزیز، ما کوشش کنم که به هر طریق یک سر بهانه پیدا کنم، بهانه‌گیری منم دیگه. هر چیز د گیر ما آمد بهانه‌گیری منم دیگه. تا که مرضیه میه ما زود زود باید کمره رو جابجا کنم. خب. چک کنم که چی رقم میه. فکر کنم که درست شد دیگه. خب دوستای عزیز، کامرا را صحیح سیت کردیم دیگه، مطمئنا که ایر متوجه نمیشه. خیلی زحمت کشتیم روی جاسازیشی. باش که مرضیه بیایه از پشت بام، باز کمک کمک همطور برنامه خود شروع مونیم دیگه. فقط دعا کنین که خوب صحیح حال شه بگیرم. باش که اینی رم در چارج بزنم. کالا افتیو دادم، ماما قسمندر که افتیو کدی کالا؟ ها. چی گپا بود پشت بام؟ پشت بام بجز گرمی دیگه گپ نه. آب و هوا صاف بود یا نه؟ خاک است که هست دیگه، پرسان. خاک؟ من دوستان یک رقم بد عادت داره، هر دفعه کلوشویی بیخی ترک ترک میشه. چرا؟ چرا؟ پوست پوست میشه کلو. ای خود خو ماشین کالوشویی بخر. ماشین کلوشویی؟ خیر می‌خریم، بخیر زندگی باشه. می‌خری بخیر؟ بخر دیگه. چینل یوتیوب داری، امو خس پیسه نداری؟ ها؟ خیر می‌خریم. فعلا که نشده، می‌خریم. باید بخریم دیگه. در منه یوتیوب برو چیز کن، اعلان بده، بگی ما ماشین کلوشویی در کار ما، یک دانه بیننده بدید. ها دیگه، بیننده هم خس که ویدیو رو سیل کنم، برو بس. ستاره، تو چفه نشنی بچه من. ستاره. هر وقت ما کلوشویی منم پشت بام، ما پگفته می‌زنه. هرچی رفت آمد کلو است خو پشت بوم. دوست ما، به طریقه دوم یک روز نه یک روز کلوشویی مونم. بیز کلو نه دیگه رفت آمد نه. دوست ما، طبقه دوم است. خیلی طبقه دوست داشت تو. آره. من ستاره؟ بابا نگه، ماما ستاره، بابای پی ماما هسته. خوبه، خوبه. برو بازی قد می‌کنم. برو. چیز موگه؟ موگه که ستاره بالا ره کن، ما بازی پیش هستم. شارژر خالی نیه، ما آیپد زدیم. نه؟ چش، موبایل از من شارژ نداره. خیر. من موبایل کنم. برو. تو باش دیگه. چرا یک دقیقه باش، چرا قلف نی؟ چرا قلف نمیدی آدم؟ نه، ما باز کنم بلیتم. نه، اول چرا قلف نی؟ بخاطر که تو بلدی کد ازر دیگه. نه، ما هم کد چرا بلد باشم؟ ما از تو طلب کردیم، چرا قلف نمیدی؟ چی فرق مونه؟ یعنی چی که چی فرق مونه؟ تو که عمل موبایل ما طلب کنی، ما بگم یک دقیقه صبر کن، بازی رو تیر کنم، باز قلف کنم، بدیم در دست خود. ما در او چک می‌کردیم موبایل خو نه. موبایل خو چی چک کردی؟ اور چی بود تیر کردی؟ نوتیفیکیشن های سر موبایل خو یک چک کردم. بخاطر که رفتم کالاشویی. بس. چرا اونا رو تیر کردی؟ تیر نکردم، هسته. او اینتر که کردی چی بود؟ نگاهینا ویدیو اشته بود، از خاطر سیل کردم. چرا کمای کد ازی؟ نه، زیاد رفتم. نه، نه. نه، مستم. زیاد زدی کوچرسن. کی فکر می‌کنه که چیز اول پر دیگه کی رو کی رو؟ ای کد چی واز نمیشه؟ باش نمیشه. تغییر دادی دیگه. تغییر ندادم، اون کد قبلیه. تو زیاد. ما چرا واز نترسم؟ زیاد رفتم. تو چرا خو زدی؟ بیار قلف کن. کدام کد زدی؟ بیار. چرا قلف کنم؟ بل ما چیز سیل کنم. نه، تو میگی تو تغییر دادی. نه، قلف کن. صبر، پس دست پس بلو پیش پیش نکن. برچی؟ وقتی که آدم موبایل طلب مونه از تو، نباید او کار کنی. چرا قلف کنی؟ چرا او رو اینتر تیر می‌کنی، دست میدی؟ خو تو قلف ازر بلدی. خو من حتما یک چیز همیشه سیل می‌کردم، در گفتم که سیل کنم، باز تو رو دادم. یکی. او یک دختر بسیار ناز خوشگل. چی است؟ تانکر پول همسایه. تانکر همسایه؟ ها. نکن، موبایل نیست، نزن. چرا؟ ما همیل خو تو جوک تعریف کنم، چی منم، چرا میخندی؟ ای تو کار موبایل مره بلد وقتی منم که تو چرا را قلوب کردی؟ زیاد رفتم، من کد موبایل. یا امو رقمی مونی که من توجه مر دیگه طرف کنی، گو بس من از موبایل. مسخره بازی نکن. مسخره بازی نمونم. ما منده از کالاشویی آمدیم نیمبلی. تو باید می‌دونم که از چای کالاشویی بیاری. می‌دونم که از کالاشویی میدی، ولی امی حرکت تو حرکت درست نبود. تو وقتی که ما میگم مرا موبایل خوره، اینه دمو حالت که هسته، همو حالت بگو. من اگر مرا تو میگی که مرا موبایل خوره، ما میگم اینه. وقتی که ما مثلا خب تو رو بلدی، خب چی فرق مونه؟ ما میگم موبایل خو مرا، میگه تو صبر تو. اینه، این رقمی منی. ای خب سیل کنیش. منیش سیل نمونم. خدا علیه. چی رقم کد ازی؟ منیش سیل نمونم، میره هم سیل منیش هم میره نگاه دارم پیش. باش که مفتوی در پشت اور نمانه. چی؟ مفتوی پشت اور نمانه. برو بش. همه درم منم میگیم گپا. درم تور مگم گپا. مفتوی بس پشت اور نمانه دیگه. اگر منم میگه خب ما مفتوی ما هیچ وقت پشت اور نیم. خب. گوشی هیچ مهم نیه، مسنجر. ما مسنجری ندارم. گفت خلاص، باز ما خبر خو. بیا بیش، بیا. بیا بیش. کارت خلاص شد چیه؟ ما ده این چه کار داریم؟ من الماری رو جمع کنم، تا وقت کارت خلاص شد من خبر. ما مرضیه خو تو نه مسخره بازی دارم، نه بس مسخره بازی. بیا ما در واسطه پرسم، اینا کیه که اینا آمده تو مسیج کرده؟ کیه اینا؟ اینا کیه استوریای تو ریپلی؟ آدمن، مخلوقات خداوندن. کی چیز قلبک روان که بلی استوری تو، ها؟ ما چی می‌شناسیم که او از کدام کره خاکی، از کجای، از کدام منطقه؟ مقصد آدم، فرند، دوست ده. صفحات مجازی چی فرق مونه؟ از این چقدر مسیج بازی کرده؟ یه هم که فرند است، خب فرند تا فرنده. ولی منظور چه؟ منظور می چرا نه چقدر مسیج دیدی بلی ازی تو؟ مو خدر کس ریپلی منه، جواب شی میدم، مسیج منه، سوال. چرا؟ چرا؟ با کدام دلیل؟ منه، سوال منه، جواب شی میدم. با کدام دلیل؟ به خاطر که او هم آدم، من هم آدم. او هم آدم. هر که انیمیتر که آدم آدم بوده، آدم ها در زندگی یک دیگه دخالت کرده که خراب. چی رقم دخالت؟ هیچ وقت یک حیوان هم در زندگی یک انسان خراب نمونه. چی رقم دخالت؟ منظور چیه؟ یعنی کارات زشته دیگه. ببین اول چیه؟ چی زشته؟ ما همون قدر که دوستای حضوری دارم، همون قدر در مجازی دوست زیاد دارم. چی فرق مونه؟ هر دوی داریم، نه تنها. تشکر عزیزم، همچنان. چرا عزیزم؟ خب عزیزه، همه دوستا، همه کسایی که چی در یوتیوب، چی در اینستاگرام، در هر جا است، همه‌ش عزیزه برای من. برای هر دوی ما عزیزم. تو در پورا زندگی خو یک دفعه مرا عزیزم نگفتی، همه دمانی. عزیزم، ما تو رو بیشتر عزیزم میگم. بیشی، ما مسخرگی ندارم، مرضیه خو تو بیشی اینجا. صبر تا یک دقیقه. تو بیخی من در رشخند نی. سر رشخند، منظور چیه؟ ما دارم از تو سوال نموگم، عزیزم چرا نوشته کرده برای ازی؟ ای خدا آمده ده بله چیزی پروین، او پروینه بنام مادرم تاج سرم. خب. پروین احمد. معلوم، ما از این معلوم. چی منم؟ اون نوم شی شاید چی باشه؟ صبر، نه، هیچ مشکل نداره. ما فکرم تو البته یگان کس دیگر هم گو پروین، اما ما بس خب دوستای صمیمی خو بیخی جیگرم میگم، تو عزیزم میگی، خود تو میگی دیگه، چی فرق مونه؟ نمیگی؟ این چیه؟ والله یه تازه چی می‌بینم. ما اصلا هیچ نموگم من امروز مسیجایی که در داخل فیسبوک. خیر میگه من نشو دادیم دارم. مرضیه موسوی. آی خدایا، ما ایره ندیدیم. مره. این استاد کیه؟ استاد جعفر عکسش ری کردن. و خدا من رو متوجه نشدمی. او بیچاره وقت مسیج کرد که چیزه. این قرضی تو چی کرد؟ این چند نمبر روان کرد؟ پیش ما درس می‌خوانم. حالا منظور تو چیه مرتضی؟ منظور من اینه که تو چرا وقت من موبایل طلب کنم، چرا اگه یک ری در کفش تو نیه، چرا تو رو قلف کرده ده دست من؟ نخند. نخند، چرا میخندی لیلا؟ تو رو مرا مسخره منی. ما تو رو چه وقت تو لیلا خندیده؟ ما در کار از تو خندیده نمیه. یعنی چی که در کار از تو خندیده نمیه؟ ما از تو شاید موبایل از تو در پیش از من، از ما در پیش از تیم. هر رقم مسیج. امی موبایل از تو در پیش از ما کی است که ما او رو گرفتشم باز کرده چک کردشم؟ اینمی امروز اولین بار است، اولین بار که ما او رو می‌بینم در داخل از این. نه، این نه، مسیج سک، این نه، این نه، این نه. خلاص نمیشه، اون قدر خد از ما 2-3,000 نفر تو خد از ما مسیج بازی کردی. ما هزاران تا دوست دارم، خود خبری، 18,000 تا. این چیه؟ این چیه؟ فالوور دارم. این نفر تو میگه عزیزم میشه که نمی‌فهمم یا آهنگ بری من روان کنی. تو چرا عزیزی دیگرا شده یا دیگرا عزیز از تو؟ خب ما عزیز دیگه. ما اینجا چیکاره مملکت؟ ما چیکار؟ تو دیگرا که از سلام به ما چیکار؟ تو هم من نمیگم دیگرا مرا بگم، ما میگم چرا دیگرا تو رو میگه عزیزم. چه خبر؟ تو عزیز از اونای از من. نخند، نخند. منظور تو چیه؟ ما هم عزیز هستیم، هم عزیز. منظور من اینه. اونا دوستای من که عزیز. دیگه تلفن بی تلفن رفیق. بگیرم. تلفن تو ما قید مونم. چی فرق مونه؟ در پیش ما مومانه تا که ما بفهم که گپ ده چی است. حتما پیدا میشه. اوه، ولی تو وضع خرابه بیخی. Love you. ما پیشتر کلاشویی رفتیم. Love you. طرف بلش روان کده، love you. ما پیشتر کلاشویی رفتیم، تو خواب بودین اینجی. چاشتم دو خوردیم، دی خب دو اختراع فکر کنم که سر تو تاثیرش نه؟ نفر در نوشتن love you. تو از کی تا که love دیگرا شده؟ یعنی چی؟ اگر love از نای ده پیش از ما چیکار نی؟ در صفحات مجازی از این چیزا زیاد هم. کی هست؟ نباید، تو نباید انگمی باشی در منی مجازی. یعنی چی که نباید باشه؟ در داخل یوتیوب در زیر ویدیو کم مردم عزیزم و نازنینا و چیزا میگن؟ موگه خو هردی مورو موگه یک جایی. نه، جدا کی موگه، چی فرق مونه؟ نه موگه جدا کی، کی گفته جدا کی؟ شوخی مونی نه؟ نه، خیلی هم جدی، من خیلی اعصابم خراب. تو عادت داری، بعضی وقتا در خویت می‌گیرم. زود چاله به چشم ما برنج تر کردم برم پخته کنم. ما از تو چی سوال نم، تو بیخی مسخره منی. هم زندگی را درو مسخره می‌گیری. ما از تو درو جواب می‌خوایم، میگم به کدام دلیل امی آدما می ده تو نشته منه love you؟ تو یک آدم زن متأهلی، یک دنه اولاد داری، عالمه نفر ده تو نشته منه love you. چرا؟ شوهر تم زنده، کاش که شوهر تم مرده بودی که گفت که بیوه و ده بیوه love you نشته کده. حالا که شوی تو هست، اولاد تو هست، تمام زندگی تو جوره، یک دیگه از طرف حال میشه میگم که love you یعنی چی؟ تماسای تصویری چی هست؟ در خود خو بیا، اونم تماسای تصویری که می اکثرا خود تو جور میدی. عزیزی دل من، فیسبوک یک صفحه است که غیر قابل کنترله. هزاران تا نفر ده اونجا. مثلا تو یک پست که میلی، یک استوری که منی، می یک چیز میگه، بس اونجی ما خو کنترل نکردیم که مثلا کامنت یا ریپلی از اونا رو بند کنیم. چی فرق نه؟ ما مردم گرفته می‌تونم که تو نگویی چیزا. مردم که گرفته نمی‌تونی، خود تو خو می‌تونی جلوی خود خو بگیری. استوری نکو، از فیسبوک استفاده نکو، بند کو صفحه خوره. ما 18,000 فالوور دارم ده اونجا. فیسبوک از ما اکانت ده، لیکن یک صفحه. یک ما در داخل فیسبوک خود تو در جریان دیگه، اکثرا مردم مشترکی کار مونی، ویدیوها یعنی این چیزا رو استوری می‌کنی. صبر، صبر. ویس هم روان کده، ویس ازی پلی نمیشه. چقدر سلام، خوبی، صبح بخیر، شب بخیر. نمی‌فهمم که چی شده نشده. قومو، محترم، love you، عزیزم. سلام، عرض ادب به خدمت اولین سرمشق زندگی. تو درو مسخره منی مرا. ما تو را مسخره نمونم. ما درو از تو سوال نم که امینا چی است، امی موضوع چیه که امین همه آدم آمده همینجا در تو مسیج نه که مثلا love you فلان و بسمدان و چطوره، چی کاره، چی کار مونی تو درو؟ ما هیچ کار نمونم. تو رو میگم بیا پاسخ بده دیگه، این موبایل ما در دست تو نمیدم. موبایل ما در دست من ندی؟ آره. اولا خب ما فکر کنم که تو درو شوخی منی. اگرم که شوخی نمونی، جدی، ما بلدت بگم خب. این که من موبایل خود در دست دادم، این از خوبی خود ما بینگر. خب. موبایل کاملا یک چیز شخصیه که مثلا یعنی حتی ما اجازه ندارم موبایل از تو چک کنم، تو از من اجازه نداری، ولی مو از تو بین از مو از تو قوانینیه. ما از تو می‌گیرم، حتی استوری منم دست تو، تو از من، چی فرق مونه؟ نه کد وجود داره، نه رمز وجود داره، هیچ چیز در بین از ما وقتی که او قسم است، پس چرا تو وقتی که موبایل طلب اونو می‌گیری او را قلف کرده دست من میدی؟ به خاطر که تو بلدی قلف از را. ما که بلدم، تو از جای دور ده من موبایل رای منی یا همینجا درو ده دست من میدی؟ تو اگه مثلا از بیرون ده من موبایل رای منی که قلف کرده رای کنی که ده مسیر راه مثلا یگو کس دستکاری نکنه، ده ما برسه ما بلد بشم. وقتی همین ده پالی می ایستاد، من گم مر موبایل تو قلف کردم، یعنی چی؟ همون لحظه که ما قلف کردم پس می‌زدی که واز کو. ما فکر من که اورا. چرا فکر تو نیه؟ خب ما چی حالا ما از کجا بفهم که فکر تو نبوده یا تو یگان گپ داری ده پشت ازی؟ درو او را می‌گیری تیر منی، باز می‌گیری چی منی؟ قلف کرده دست من. یعنی چی؟ تو درو می مرا از ما پرسجویی می‌کنی؟ یعنی چی؟ آره. شک داری ده سر؟ آره. شک نداشتم، ولی که موبایل خو مرا که قلف کرده میدی، شک پیدا میشه ده آدم. ما از این به بعد شاید تصمیم گرفتم کد موبایل خو تغییر بدم، مثلا نگویم دست تو. چرا؟ دیگه. چرا؟ موبایل من اختیار. ده او صورت موبایل چه شد، زن ما اختیار تو داره. موبایل کاملا یک چیز شخصی، کس اختیار نداره. خب؟ زن هم ناموس هم یک کاملا چیز شخصی، کس نباید دشی دخالت داشته باشه. زن یار قچ سیل کنه. تو ده از من می‌تونی چادر بخورا بلده تو می‌خرم، موبایل هم به موبایل، دیگه از خانه برو بشتی هم تو کس نباید ببینه. صحیحه؟ اختیار تو دارم. اختیار از من داری ولی از موبایل من نداری. داریم. نمیلم که موبایل استفاده کنی. ما چادر سر منم. کی پیسه از موبایل داده؟ خود من. از کجا دادی؟ از کجا دادی؟ شوی من داده. شوی تو داده؟ آره. یعنی من می شوی تو میره پس می‌گیره. شوی من از خود من یک ما که بیدی فرق نداره. گپایی می‌زنی که یک چیز نی. سلام از ما. آره، چرت پرت نگو مرتضی. خود از من شوخی نکن اینجی. منم دوست دارم. اینه بی‌اعتمادی. منم دوست دارم. ما از این پیش فکر می‌کردم که فقط مایم که تو رو دوست داریم، مایم که تو عزیز مایی، ولی سی کو اینجا یک 17، 18 هزار نفر پک چی کردن اینجا، مسیج کردن. هزاران نفر مرا دوست داره، هزاران نفر شما کجایین؟ عصر بخیر، چقدر احوال تر می‌گیرن؟ جواب بدی. بر سیل که ما جواب دادیم. بر سیل که تو خدا. بر سیل که ما اونایی که مثلا یک دنش جواب ندادی، حتما بد قیافه بوده که جواب ندادی. خب تو بر سیل علیه مرتضی در اعصاب من خراب مونی. خیره عزیزم، خودم زی خو گپ زده که تو گفته خیره. خیر عزیزم، جور باشی کافی است. خیلی کار تو زشته مقصد. کار از من زشته یا از تو که موبایل قلف کده میدی ده دست من؟ از کدام ما زشته؟ ما از تو توقع نداشتم این همه مسیج سی کن. ما موبایل قلف کده دادم. تو کد ازو بلدی دیگه. پیش از قفل کده یک چیز تیر کدی، چرا؟ ما دنبال نموزی که تو درو تیر کدی، نمو رو دنبال شی می‌گردم. آدرس هم گفته بلده تو، بیا ما در نزدیکی سنتر پنتاگون هستم. خیلی کار تو بده. موبایل به تمام چیز به اختیار تو، تمام چیز شی، تمام صفحات به باز کشیشتی، مرا میگه که فلان کی در تو چرا اینتر کرده، تو چرا قلف کردی؟ راست میگم. ما این تو فکر کو که میره این بگو ما به زور گرفتیم از دست تو. چرا باید اینطور باشه بین از مو تو؟ کی میگه به زور گرفتی؟ خب قلف کردی مرا دادی دیگه، نه به زور شده. راضی نبودی. چیز برای گفتن نداری؟ موبایل کاملا یک چیز شخصیه مرتضی خان، کاملا. دل مه شد تو را واز کده میدم، دل مه شد قلف کده میدم. حق نداری که بی موبایل مره چک کنی. وقتی که گپ ده ای رقم بشه خان، ما اول فکر کردم که تو شوخی مونی، می‌خوای ده مه گیر بدی، ولی می‌بینم که تو دروغ از حد تو تیر مونی. اینطور نمیشه خان. درو شخصیت مره زیر سوال می‌بری. زنگ آمده ولی دیر بیدم پس تو یا نه؟ نه، ده کار میدنی دیگه. از تو اصلا ای توقع را نداشتم. یعنی چی که توقع نداشتی؟ چی است یک موبایل اورم مرم که تو چرا قلف کده دادی مرا؟ میگه پاس گفتنم. فقط که روز اول که ما در داخل صفحه مجازی بودیم، فقط که دفعه اول که ما در منی فیسبوک بودیم، دفعه اول که تو اون چیزا رو دیدی. بیخی مرا ناامید کردی از خود خو. دیگه قد از من نه گپ بزن، نه امو. ناامید میشی نمیشی، اینمی رقم گپ هسته. موبایل کار من نیه. بیخی مرا نمیشی، همین زمین چک نشد که مرا همین زمین بود. شخصیت آدم بیخی می‌زنی خورد منی. بیا اینجا، بیا اینجا. اینجا. بیا، بیا، بیا. اونتر نرو. ما از تو باید پرسان کنم. بیشین. چی پرسان کنی؟ ما پرسان کنم تو چرا این کار کردی؟ کدام کار؟ بیشین. نه خب، تو رو خدا این کار از کردن. تو بیشی سم صحیح پاسخ بدی، رقم بال شده پشت تو که پاسخ داده نمیشه. بیشی تو، اونجا بیننده هم هست، از نام پاسخ بدی. بیشی. بیشی. کیف کردی نه؟ خدانی جای که تو میسش قسمی. دوستای عزیز، سلام مجدد. ببینیم که مرضیه را بالاخره موفق شدم که اعصاب شی ره خورد کنم. و دوستای عزیز، موضوعی که ما گرفتم امتر الله توکلی در ما برابر شد دیگه. یعنی فیسبوک مرضیه که است. دوستا، من قبل از اینکه کدام چیز بگم، آدم باید موضوع را صحیح انتخاب کنه خو. همین چیزی که کاملا تو مفهمی که اصلا در بین، مخصوصا این موبایل، صفحه مجازی، بین از مستو حد و مرز نیه که مثلا بیخی یک چیز از مستو، چرا می در سر موضوع تا؟ حالا تو چرا در بیخی دل من، بیخی من یک رقم دیگه که گفتم نی دیگه، چرا؟ ریلکس، ریلکس، ریلکس. دم راست باش. او بیارم بلی. دیگه از این شوخیان هم نی. او بیارم. ما کلاشویی کردم گویا. من از لمی میگه که تو او مخری؟ تو چرا این کاری، چرا موبایل قفل کرده دادی؟ دوستای عزیز، صفحه فیسبوک مرضیه 18,000 فالوور داره دیگه. یک قسم است که در بین 18,000 نفر خامخا دیگه دوستا پیدا میشه، کسایی که چیز می‌کنن، مسیج می‌کنه و حال و احوال مرضیه رو پرسان می‌کنه. دیگه خیر ببینن، دستشان درد نکنه. ما اینجا که مسیج ها رو ورق می‌زدم، در بین مسیج ها خیلی کسان مسیج کرده بود که مرتضی لالای کجای دیده بودم. دیگه مرضیه هم گرچه او مسیج ها را هیچ فرصت نکرده که ببینه، تمام مسیج هاش بسته بود. به هر صورت صفحه فیسبوک مرضیه را اگر ندارین، برین مرضیه حسینی سرچ کنین میه، و از مرتضی را هم اگر می‌خواین فالو کنین، مرتضی حسینی سرچ کنین میه. دیگه ما خو کمتر فعالیت مونم، ولی مرضیه خیلی زیاد در فیسبوک فعالیت مونه. به هر صورت چی حس داری؟ یک سلام هم کو ده دوست. خیلی حس گرم. نه، ده دوستا سلام کو. خیر بابا، خیر، خیر. Calm down, please. یک سلام کو. کلو کمره دوره. ای بر نزدیک بیار. باش من بیرم. پره دست پیش من. ها؟ اون کامره بیخی پره دست پیش من. نیم ساعت مکمل کلنجار رفتیم قد. دوستای عزیز و نازنین از ما، بیخی هم حس حال من خراب کردیم دوستا، به خدا. حس حال نمی‌خواد، سلام و احترام کو دیگه. احترام کردن حس می‌خواد. دوستای عزیز سلام، خدا کنه که همگی شما خوب و خوش باشین، حس و حال خوب داشته باشین، پر از شادی و انرژی مثبت باشین. دیگه مرتضی امروز مقصد خیلی بدک بود کمره مخفی تو بچش، از این کارا نکنه. کمره از تو بدک نبود که مرا 2 روز 3 روز لاف کرده بودی، عین رفتم پیش تو زانو زدم که مرا ببخش. نه، او شاید قدر دست تو هیچ بد نداشت. برشی 2 روز 3 روز نگران بودم ما. خو قصد می‌گیری دیگه، خیر. دوستای عزیز، مرا 3 روز، 2 روز شد، 3 روز جواب بدی هم تماس خواست. 3 روزی چیز کده بود، سرکار اشته بود. الو؟ باشه، تماس خلاص شنه باز میایم. خب. خب، تماس قطع شد؟ آره، قطع شد. تماس ما قطع شد. مقصد ده یاد تو باشه که ایر از تو برونم، خب؟ دوستا ره میگی؟ دوستا ره؟ نه، دوستا ره نمیگم. کمرامین میگم. کمرامین میگی؟ کمرامین میگم. دیگه یک گفتنی دیگه هم دارم برای بیننده ها، برای دوستا. دیگه هیچ وقتی امی کاری که مثلا امی یک اتفاق افتاد پیشتر که یک شوخی بود، کمره مخفی بود، امیدوار هستم که در واقعیت در زندگی هیچ زوجی، هیچ کسی اتفاق نیفته. دیگه خیلی یک کاری زشته، اشتباهه دیگه. اولا ما یک گپ می‌زنم. اولا تو باش من گپ خلاص کنم. اولا که نباید مثلا امی بین دو زوج موبایلایش رمزی چیزا داشته باشه. دوما اگر نداشت، داشت، بالاخره این کار خیلی بده. ما امروز خیلی حس بد گرفتم، ولی باورم نمی‌کردم که مرتضی ای کار کنه. ولی دیدم که درا پیش ما را جدی جدی، باز ما کم منده بودم، از کالاشویی آمده بودم، باز اعصاب ما خراب شد دیگه. بخشش باشه دیگه، مقصد ده یاد باشه، خب. خوبه. دوستای عزیز، قصه از این قرار است که اگر هم زن و شوهرم باشه، یک سری چیزا هست، چی میگن امره؟ Privacy، حریم خصوصی باید داشته باشه، یعنی باید رعایت شود. حتی اگر زن و شوهرم باشه، باید این موضوع رعایت شود، یعنی حریم خصوصی یک دیگه شی مد نظر گرفته شود که به نظر شخصی خود من حریم خصوصی یک آدم می‌تونه به شدت در شرایط فعلی موبایل شی باشه. اینالی مرضیه یک خانم است، ممکن با یک خانم دیگه کدام گپای زنانه زده بشه، دیگه زده بشه. نه، یک وقت اگر ما بیم خودسرانه موبایلش چک کنم، اینجا من فکر کنم بیشتر من خود شاید شرم شوم، نه؟ دقیقا. چون که حریم، حریم زنانه هسته و زمانی که مرضیه می اگر موبایل از مرا چک کنه، ما مثال میگیم دوستای عزیز، اگر نه که بین از ما و مرضیه ایتو چیزا نیست، من مثال میگم، چک کنه یک موضوع مردانه، یک بحث مردانه باشه، باز مرضیه خودش شرم میشه، به خاطر که فضا فضای مردانه است، نه؟ یعنی رقمی امو اخلاق آدم، امو تربیت آدم، امو چیز اصلا قبول نمونه. به هر صورتش دوستای عزیز، امید است که از این کمره مخفی از ما هم یک پیام درست انتقال داده شده باشه بلد شما و هم لذت برده باشین. اگر خوش شما آمده، حتما لایک کنین. بر علاوه لایک، امیر شیر بکنین به هر چیزی که دارین، اینستاگرام، فیسبوک، واتساپ، در هر جایی که دال شما گشت شیر کنین تا که امی ویدیو از مو دیده شوه. دیده شدن ویدیو از مو مرضیه به مثابه نمزی است که ما و مرضیه دیگه درآمد ما یکم خوبتر میشه، مشکلات ما کمک آسانتر. دقیقا. آره. همه شما را صمیم قلب دوست داریم. تا ویدیوی دیگر، خدا نگهدار.